دریا کے کنارے پر شوٹ کیا گیا خوبصورت سانگ جیڑھے ہوون حیاواں دے ٻیلی، خوبصورت آواز دے مالک سنگر علی رضا شیخ، آفیشل یوٹیوب چینل تے اپلوڈ تھیندا پئے 19 مئی 2024 کو 2 بجے۔ تو انشاءاللہ آپ سب لوگوں سے گزارش ہے کہ اس گانے کو ڈھیر سارا پیار دیں۔ لوگوں سے گزارش ہے کہ سنگر علی رضا شیخ آفیشل یوٹیوب چینل تے گانا اپلوڈ تھیندا پئے، جیندے خوبصورت ٻول ہن۔ جیڑھے ہوون حیاواں دے ٻیلی، جیڑھے ہوون حیاواں دے ٻیلی، دریا دے کنارے تے شوٹ کیا گیا خوبصورت سانگ، اچھی لوکیشن، بالکل پروفیشنل طریقے نال سانگ تیار تھیا ڳئے۔ تمام دوستاں کوں گزارش ہے کہ اوں چینل تے ڄلسو تاں اوکوں سبسکرائب کریسو، محبتاں ونڈیسو، چساں چیسو۔ خوبصورت سرائیکی سانگ ہے جیڑھے ہوون حیاواں دے ٻیلی۔ تاں ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔